روچگ کئی سرا فرض ہیں؟ ہر یکے کہ روچگ بی، ہے روچگی قبول بی؟ روچگ عزیز مسلمان سرا فرض ہیں۔ گڑا کافر سرا فرض نہیں، بلے کافرا جست کنگ بی روچگی ہے۔ قیامت روچا ہمینچو رمضان گوزی، یہ جست کنگ بی کہ یہ رمضان تو روچگ نہ داشتا۔ عاقل سرا روچگ فرض ہے، عقل مند ہے۔ گنوک سرا فرض نہیں۔ گنوکا جست کنگ بی عزیزاں؟ گنوکا جست کنگ نہ بیتے۔ و بالغ سرا، ہر یکی بالغ ہیں، ای سرا روچگ فرض ہیں۔ او مردم گونڈو چکا عادت ہوندا کہ اگہ بالغ باں، یہ چیزی صبر بیتے۔ بلے فرض نہیں آیان سرا، اگہ روچگ مما گناہ نرسی۔ و ہر یکی طاقت ہستیں یہ چیزے۔ چک ماتے، چکاں میچینی بلکہ طاقت نیستے۔ کماشے مردمے بلکہ طاقت نیستے۔ پیرزالے بلکہ طاقت نیستے۔ ہمائی طاقت بھی بیتے۔ و آخری چیز ہمشی عزیزاں، ہمائی رو سرا روچگ فرض بی کہ آ مقیمی، مسافرے نہیں۔